این اے 185 دے وچ سیاسی گہما گہمی۔ پہلی ڳالھ تاں اے ہے جو ڈی جی خان وچوں عام آدمی کوں سیاست وچوں کڈھݨ واسطے اے ہن جیڑھے جھوٹے حربے، مداریں آلا کھیݙ اور فریب کیتا ڳئے۔ عام آدمی کوں سیاست وچوں آؤٹ کرݨ واسطے سارا کھیل کھیݙا ڳئے۔ پہلی ڳالھ تے اے، اے جے پیپلز پارٹی جیتے یا نون لیگ جیتے، ایندے وچ عوام دی ہار ہے، عام آدمی دی ہار ہے، عام سیاستدان دی ہار ہے، تے عوام دی ہار ہے۔ اے ولا اوہو طوق جیڑھا پنج پشتیں کنے ساݙے ڳل ہا، اے ولا ساݙے ڳل پیندے پئن۔ اور او لوگ جیڑھے ایں ہول دا حصہ بݨدے پئن، ایں بدبودار جھیل اچ شامل تھیندے پئن، اے پی ٹی I اچ کݙاں وی کائنا ہن۔ اساں پہلے وی دوستیں کوں آہدے رہ ڳئے اور انہیں لوگیں دا نشان دایاں کیتن۔ اے لوگ پہلے وی ہنیں دے محبت کرݨ والے ہن اور اڄ وی محبت کریندے پئن۔ جیڑھے ہن پی ٹی I دے، جیڑھے ہن نظریاتی لوگ، او کل وی کھڑے ہن، اڄ وی کھڑے ہن۔ اے ٻی ڳالھ ہے، او الیندے نہیں زیادہ۔ او اپݨے نظریے تے ڈٹے کھڑن، لیکن الیندے نہیں۔ میں ولا وی تہاکوں ݙس ݙیواں، این اے 185 وچ بھاویں پیپلز پارٹی جیتے یا نون لیگ جیتے، عوام ہر ویسی۔ جتھاں عام آدمی ہرسی، عوام ہرسی۔ عام آدمی دا جیتݨ ہے جیڑھا، او عوام واسطے خوش بختی ہوندی ہے۔ عوام اتھاں ونڄ کے اپݨے سوال کر سڳدی ہے، اپݨی ڳالھ کر سڳدی ہے، ڳالھ مہاڑ دے نال اپݨے مطالبات پیش کر سڳدن۔ اتھاں انہیں ݙونہائیں چوں جیڑھا ہی جیتسی، ولا تہاکوں اوہے وݙے دروازے، وݙیاں حویلیاں، وݙے محل دے طواف کریسو۔ پاکستان زندہ باد۔